أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭكى توختاپ قالغان يېرىدىن داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. بىز بۇ يەردە كالامنىڭ پەسىھ بولۇشىنىڭكى، مەسىلەن، شەرتلىرى، ئىككىنچى شەرت ھەققىدە، بۇ باياناتلارنى، بۇ شەرتلەرنى ئوتتۇرىغا قويغانتۇق، مۇشۇنى چۈشەنچە بەرگەنتۇق. بۇ ئىككىنچى شەرت نېمە دېگەندە، ويشترط أن يسلم التركيب من تنافر الكلمات گە توختاپ قالغان مۇشۇ يەردىن ئۆزىنى داۋاملاشتۇرىمىز. ۋە شەرت قىلىنىدۇ ئەمدى بۇ كالامنىڭ بىر-بىرسى بىلەنچۇ، بۇ نېمىنىڭكى، ئۆزرەن، بۇ كالامنىڭ پەسىھ بولۇشى ئۈچۈن، كالام پەسىھ بولۇشى ئۈچۈن، كەلىمە پەسىھ ئەمەس، كالام پەسىھ بولۇش ئۈچۈن مۇشۇ كالامنىڭكى تەركىبى، بۇنىڭ بىرلىشىدىغان پارچە كەلىمىلەرنىڭكى قاچاق، تىلدىن قاچقۇن بولىدىغان، تىلغا راۋان بولمايدىغان كەلىماتلارنىڭ تاناپۇرلۇقىدىن، كەلىمىلەرنىڭ قېچىپ تۇرۇشىدىن تەركىبچۇ ساغلام بولسا بولىدۇ. بۇ كالامنىڭ قۇراشتۇرۇلۇشى تاناپۇر كەلىماتتىن سالامەت بولسا بولىدۇ. ئۇ ۋاقىتتا بولمايدۇ، ئۇ تاناپۇر كەلىمات بولۇپ قالغاندا، ئۇ بولمايدۇ، ئۇ كەلىماتلارنىڭكى بەزىسىنىڭ تۇتىشىشىچۇ بولۇپ قالمىغاي، ئۇ كەلىماتلارنىڭ بەزىسىنىڭ تۇتىشىشى تەركىبى، يەنە بەزىسىگە ئۇ كەلىمىلەرنىڭ، كەلىماتلارنىڭ قۇلاققا ئېغىرلىققا سەۋەب بولۇپ قالغان نەرسىنىڭ قاتارىدا بولۇپ قالمىغاي دەيدۇ. ۋە ئۇ كەلىماتلارنىچۇ تىل بىلەن ئادا قىلىش ناھايىتى قىيىن بولىدىغان، بۇنىڭغا ئوخشاش قىيىنلىققا سەۋەب بولۇپ قالغان نەرسىنىڭ قاتارىدىن بولۇپ قالمىغاي دەيدۇ. قانداق شائىرنىڭ سۆزىگە ئوخشاشكى، وقبر حرب بمكان قفر، وليس قرب قبر حرب قبر دېگەندەك. ھەرب دېگەن بىر ئۇرۇشقاق، بىر پەلىۋان، بىر چەۋەنداز. بۇ ئادەمنىڭ قەبرىستانلىقى بمكان قفر، ھېچقانداق گۈل-گىياھ ئۈنمەيدىغان، ئوت-چۆپ، سۇ، ئۇ-بۇ يوق، قاقاس. مۇشۇنداق بىر ماكاندا دەيدۇ. ھەرب دېگەن قەبرىسى، قەفر دېگەن ماكاندا، ئۇنداق ھەممىدىن خالىي بىر ماكاندا. وليس قرب قبر حرب قبر. بۇ ھەرب دېگەن ئادەمنىڭ قەبرىسىگە يېقىنراق باشقا قەبرە يوق. ئۇ ئادەمنىڭ قەبرىسى يالغۇز چوقچىيىپ چىقىپ كەتكەن، يالغۇز تۇرىدۇ ئاشۇ يەردە. بىر چۆل، بىر نېمىدە، قاقاسلىقتا دەيدۇ. بۇنى قاراپ باقساق، ھەممىسىنىڭ كەلىماتلىرى، بۇنىڭدىچۇ، ھەرپتىكى تاناپۇر يوق. بۇنىڭ تاناپۇرى نېمىدە؟ كەلىماتتا، ھۇرۇپتا ئەمەس. بۇنى باقساق، ھېچقايسىنىڭ قەبرە بولسۇن، ھەرپ بولسۇن، ماكان دەيلى، قەفر دەيلى، ئۇ باشقىسى بولسۇن. قاراپ باقساق، بۇنىڭ ھېچقايسىنىڭ كەلىماتتا كەلىمىلىرى پەسىھ. دېمەك، بۇنىڭدا ھەرپتە ھېلىقى نېمە بولغان يوق، تاناپۇر يوق. بۇ يەردە تاناپۇرلۇق پەقەت كەلىماتتا. بۇ كەلىمات تاناپۇر بولۇپ قېلىپ، بۇ بىر-بىرسى بىلەن قوراشقان چاغدا، شۇنىڭ بىلەن بۇ بىراز تىلغا ئادا قىلىش جەھەتتە ۋە قۇلاققا ئۇنى ئاڭلاش جەھەتتە بىراز ئېغىرلىق، بىر خىل يىرگىنچلىك، بىر خىل يېقىمسىزلىقنى كەلتۈرۈپ چىقاردى بۇ. بولمىسا ئۇنىڭ كەلىماتلىرىچۇ، بۇنىڭدا ھېچقانداق مەسىلە يوق. بۇنىڭ ھەرپلىرىدىن تاناپۇر، ھەرپتىن خالىي يەنە. لېكىن بۇنىڭدىكى تاناپۇر نەدە؟ كەلىماتتا. بۇنىڭ تاناپۇر ھەرپتە ئەمەس، بۇنىڭدىكى تاناپۇر كەلىماتتا. بىر-بىرسىنى قوراشتۇرۇش جەريانىدا. ئۇ ۋەجىدىن بۇ شائىرنىڭ بۇ سۆزىنى نېمە دېگىلى بولمايدۇ؟ پەسىھ ھەم دېگىلى بولمايدۇ، دەيدۇ. قيل إن هذا البيت لا يتهيأ لأحد أن ينشده ثلاث مرات متواليات دون أن يتتعتع، لأن اجتماع كلماته وقرب مخارج حروفها يحدثان ثقلا ظاهرا، مع أن كل كلمة منه لو أخذت وحدها ما كانت مستكرهة ولا ثقيلة. دېيىلىپتىكى، چوقۇم بۇ بەيت تەييار بولمايدۇ بىر ئادەم ئۈچۈن. شۇنىكى ئۇنى نەشىد ئوقۇغاي ئادەم، ئۇ كەلىمىنى، ئۇ بەيتنىچۇ ئۈچ قاتار ئارقىمۇئارقا دېيىش، ئوقۇپ بېقىڭىز، ئوقۇشقا تەييار بولالمايدۇ. ئۈچ قاتار، مەسىلەن، ئوقۇيالمايدۇ دەيدۇ، ئارقىمۇئارقا. دون أن يتتعتع، ئۇنى ئېكەشلىمەستىن. ئەكەشلىمەستىن ئارقىمۇ-ئارقا ئۈچ قاتا ئوقۇشقا بىر كىم قادىر بولالمايدۇ، تەييار بولالمايدۇ دېيىلىپتۇ. چۈنكى بۇ بەيتنىڭچۇ كەلىمىلىرىنىڭ توپلىشىشى. ئەمما كەلىمە توپلاشمىسا مەسىلە يوق-دە. كەلىمىنىڭ ئىجتىمائىي، ئۆزى يالغۇز ھالدا مەسىلە يوق، پەقەت ئىجتىمائىي. ئۇ كەلىمىنىڭ ھەرپلىرىنىڭ ئورۇنلىرىنىڭ بىر-بىرسىگە بولغان يېقىنلىقى، ئۇنىڭ كەلىمىلىرىنىڭ ئىجتىمائىي ۋە ئۇنىڭ ھەرپنىڭ چىقىش ئورنىنىڭ يېقىنلىقى، بۇ ئىككىسىچۇ بۇ خىل كۆرۈنۈشكە بۇ ئېغىرلىقنى پەيدا قىلىپ قويۇۋاتىدۇ دەيدۇ. شۇنداق تۇرۇقلۇقكى، بۇ بەيتتىن بولغان ھەر كەلىمە ئەگەر ئېلىنسا، بۇ كەلىمىنىڭ ئۆزىنى ئالاھىدە، ھەر بىرسى مۇستەقىل، ئايرىم-ئايرىم ئېلىنسا، بۇ بۇنداق يېقىمسىز بولۇپ قالمايدۇ بۇ كەلىمە. ۋە قۇلاققا ئېغىر بولۇپ قالمايدۇ. بۇنى ئادا قىلىش تەس بولمايدۇ تىلغا. لېكىن مۇشۇ كەلىمىلەرچۇ توپلاشقان چاغدا، مەسىلە مۇشۇ، شۇ چاغدا يەتەتەئتەئ، ئەكەشلەپ قالىدۇ. بولمىسا ئۈچ قاتا دېيىش، ئارقىمۇ-ئارقا بۇ ئۈچ قاتا دېيىش ئۈچۈنچۇ ئەكەشلىمەي دېيەلمەيدۇ، دەپ مانا دەپتۇ. توغرا. ھەقىقەتەن بۇنى بىر ئارقىمۇ-ئارقا دېيىشتە قىلىپ قالسا، خېلى تىلمۇ بۇنىڭ ئاجىزلىقى قىلىپ قالىدۇ. ويجب أن يسلم التركيب من التعقيد اللفظي، وهو أن يكون الكلام خفي الدلالة على المعنى المراد بسبب تأخير الكلمات أو تقديمها عن مواطنها الأصلية، أو بالفصل بين الكلمات التي يجب أن تتجاور ويتصل بعضها ببعض. فإذا قلت: ما قرأ إلا واحدا محمد مع كتابا أخيه، كان هذا الكلام غير فصيح لضعف تأليفه، إذ أصله ما قرأ محمد مع أخيه إلا كتابا واحدا، فقدمت الصفة على الموصوف، وفصل بين المتلازمين، وهما أداة الاستثناء والمستثنى، والمضاف والمضاف إليه. ويشبه ذلك قول أبي طيب المتنبي. ھەم ئۈچىنچى شەرتى ۋاجىپ بولىدۇ. شۇ ۋاجىپ بولىدۇكى، سالامەت قالغاي. بۇ كالامنىڭ پەسىھ دېيىلىشى ئۈچۈن بۇ كالامنىڭچۇ تەركىبى، قۇراشتۇرۇلۇشى، بىر-بىرسى بىلەن قۇراشتۇرۇلۇشى لەۋزىي چېگىكتىن، لەۋزىڭ ناھايىتى ئىرماڭ-چىرماڭ، لەۋز ناھايىتى چېگىك، بۇنىڭدىن سالامەت بولۇش كېرەك. لەۋزلىك بىر تەقىدلىقتىن خالىي بولۇش كېرەك. ئۇ تەقىد لەۋزى دېگەن نېمە؟ شۇنىڭكى بولغاي كالامچۇ، ئۇنىڭ ئۇقۇمى مەخپىي بولغاي. مەقسەت قىلىنغان مەنانچۇ ئۇقتۇرالمايدىغان، ناھايىتى دالالىتى مەخپىي بولغاي. نېمە بۇ؟ نېمە سەۋەب نېمە ئۇنىڭسى؟ كەلىمىلەرنىڭكى، ئۇنىڭكى كەلىمىلىرىنىڭ كېچىكتۈرۈش سەۋەب بىلەن، يا ئۇ كەلىمىنىچۇ ئۆزىنىڭ ئەسلى ئورنىدىن كېچىكتۈرۈش، ياكى ئەسلى ئورنىدىنچۇ ئىلگىرى قىلىش، مۇشۇ سەۋەبلەر بىلەن مەقسەتكە، مەنال مۇرادقىچۇ دالالىتى مەخپىي بولغان بولسا، بۇنىڭ ئۆزى تەقىدى لەفزىي دېيىلىدۇ. دېمەك، بۇ خىل تەقىدى لەفزىي، بۇ خىل پۇتلىكاشاڭ، بۇ خىلچۇ سەۋەبتىن خالىي بولۇش كېرەك، كالام پەسىھ بولۇش ئۈچۈن دەيدۇ. ياكى بىر-بىرسىگە قوشنا بولۇش ۋاجىپ بولغان كەلىمىلەرنىڭ ئارىسىنى ئايرىۋېتىش بىلەن، ياكى ئۇ كەلىمىلەرنىڭ بەزىسىنىچۇ بەزىسىگە ئۇلاش، ۋەسلى قىلىش ۋاجىپ بولىدىغان مانداق يەرلەردىچۇ پەسىل قىلىش سەۋەب بىلەن. بۇنىڭ بىلەن پەيدا بولۇپ قېلىپتۇ بۇ تەقىد لەفزى دەيدۇ. مەسىلەن، دېسەڭ، ما قەرەئە ئىللا ۋاھىدەن مۇھەممەدۇن مەئە كىتابەن ئەخىھى دېسەك، مانا بۇنىڭدا قانداق بولدى دېگەندە، مەۋسۇپ بىلەن سۈپەتنىڭ ئايرىغىنى ئايرىلىپ كەتتى. مۇستەسنا بىلەن ئادەت ئىستىسنا بىلەن مۇستەسنانىڭ ئايرىغىنى ئايرىلىپ كەتتى. مۇشۇنداق پەسىل قىلىنىپ قالدى، مۇقەددىمە ئاخىرى قېلىپ قالدى. پېئىل بىلەن پائىلنىڭ ئارىسىنى پەسىل قىلىنىپ كەتتى. ئەسلى ما قەرەئە مۇھەممەدۇن ئىللا كىتابەن ۋاھىدەن. مۇنداق بولۇش كېرەكتى-دە، مەئە ئەخىھ دېگەندەك. بولدى، بۇ كالام پەسىھ ئەمەس. ما قەرەئە ئىللا ۋاھىدەن مۇھەممەدۇن مع كتابا أخيه دېگەن بۇ كالام پەسىھ بولمىدى. نېمە ئۈچۈن؟ قاراشتۇرۇلۇشى ئاجىز بولۇپ قالدى. زەئىپ تەئلىپ بولۇپ قالدى. قاراشتۇرۇلۇش ئاجىز. چۈنكى ئۇنىڭ ئەسلىسى نېمە دېسە، ما قرأ محمد مع أخيه إلا كتابا واحدا. مۇنداق بولغان بولسا، مۇھەممەد ئۆزىنىڭ قېرىندىشلىرىنى پەقەت بىرلا كىتابنى ئوقۇدى دېسە، ماۋۇ بىر ئەقىلغا ۋە قائىدىغا، قىياسقا ئۇيغۇن بىر كالام بولغان بولاتتى. لېكىن بۇنىڭدىكى مۇقەددەم ئاخىردىن خالىي بولالمىغاچقا، قىياسقا خىلاپ ھالدا. بۇ يەنە بىر خىل قۇراشتۇرۇلۇشتىكى كالامنىڭ تەئلىپىدىكى قۇراشتۇرۇلۇش بىر ئاجىزلىق بولۇپ قالغاچقا، بۇ يەنە كالامدا بىر پاساھەت، كالامنىڭ پەسىھ بولۇشى ئۈچۈن بۇ يەنىچۇ خەلەللىك، بۇزغۇنچىلىق ئېلىپ كېلىدۇ دەيدۇ. مەسىلەن، ئىلگىرى قىلىندى سۈپەتنامە ئۇسلۇبقا. ما قرأ إلا واحدا دېدۇق. واحدا مەۋسۇپ، واحدا سۈپەت، كىتابا مەۋسۇپ. مەسىلەن، بۇ يەردە قانداق قىلىندى؟ بۇ سۈپەتنى مەۋسۇپ ئىلگىرى قىلىندى. واحدا دېگەن مەۋسۇپنى كىتابىغا ئىلگىرى قىلىندى ۋە پاسىل قىلىندى ئىككى مۇتەلازىمەيننىڭ ئارىلىقىنى. مەسىلەن، ئادات ئىستىسنا بىلەن مۇستەسنانىڭ ئارىلىقىنى. ئۇ مۇتەلازىمەين، بىر-بىرسىگە ئايرىلمايدىغان نەرسە نېمە ئىدى؟ ئۇ ئىستىسنانىڭ سايمىلى بىلەن، ئادات ئىستىسنا بىلەن مۇستەسنا. ۋە مۇداپ ۋە مۇداپۇن ئىلەينىڭ ئارىلىقىنى. مەسىلەن، قايسى ئۇ دېگەندە، ما قرأ محمد مع أخيه. مع أخيه شۇما؟ بۇنىڭغا ئارىلىقىنى ئايرىلىپ كەتتى. مۇشۇنىڭغا ئوخشاش نۇرغۇن تەقدىم ۋە تەئخىر، ئۆزىنىڭ ئەسلى ئورنىدىنچۇ كەلىمىنى تەقدىم ۋە تەئخىر قىلىش سەۋەب بىلەن بۇ خىل تەقىد لەپزىي كېلىپ قېلىپ قالدى. بۇنىڭدىن خالىي بولۇش ۋاجىپ دەيدۇ، كالامنىڭ پەسىھ بولۇشى ئۈچۈن دەيدۇ. ئوخشايدۇ مۇشۇنىڭغا ئەبى تەييىب ئەل مۇتەنەببىنىڭ بىر سۆزى باركەن-دە. ئەمەيدە ھەسسان دېگەن كىم ئۇ، ئۇنى بىر تونۇشتۇرۇۋېتىپتۇ. كىم بولغان بولغىيدى، بۇنى بىر قاراپ باقايلى. نەدە قالدى بۇ؟ ھەسسان، ئۇ رەزىياللاھۇ ئەنھۇ، ھۇۋە شائىرۇ رەسۇلىللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ھەسسان ئىبن سابىت شۇكەندە، ئۇ رەسۇل ئەلەيھىسسالامنىڭ شائىرى دەيدۇ. ئەجمەئەتىل ئەرەبۇ ئەلا ئەننەھۇ ئەشئەرۇ ئەھلىل مەدەر. ئىجما قىلدى، بىرلىككە كەلدى ئەرەبلەرنىڭ ھەممىسى شۇنىڭغا چوقۇم ھەسسان ئىبن سابىت دېگەن بۇ مەدەر ئەھلىنىڭ ئەڭ شائىرراقى. مەدەر دېگەن مۇشۇ ژۇڭ، تىۋىت، ئۇ بۇ بىلەن ياسالغان، تېرە، ئۇ بۇ بىلەن ياسالغان. دېمەك، ئەرەبلەر دېمەكچى ئاساسەن. بۇلار ئاشۇنىڭدىن باشقىنى جىق بىلەلمىگەندىكىن، شۇ پاتىچىلىق، باقمىچىلىق، شۇ ژۇڭ تېرىنىڭكى، ئۇ بۇ تىۋىت ئەھۋالىنى بەك بىلگەچكە، ئەھلى مەدەر دېيىش شۇ-دە. ئەھلى مەدەرنىڭكى ئەرەبلەردىن لازىم تۇتقانلىقى بۇنىڭدىن، لازىم زىكىر قىلىپ، مەلزۇمنى ئىرادە قىلىپ، ئەھلى بەدەر، مەدەر دېگەنلىكىمىز ئەرەب دېمەكچى. ئەرەبلەرنىڭكى ئەڭ شائىرراقى دېگەن بىرلىككە كەلدى دەيدۇ. دېيىلىپتۇ، قيل إنه عاش 120 سنة، 60 في الجاهلية و60 في الإسلام، وتوفى سنة 54 هجرية. مطعم، هو مطعم بن عدي، أحد رؤساء المشركين، وكان يذب عن النبي صلى الله عليه وسلم. ومعنى البيت أنه لو كان مجد الإنسان أو شرفه سببا لطول حياته وخلوده في هذه الدنيا لكان مطعم بن عدي أولى الناس بالخلود، لأنه حاز من المجد السؤدد ما لم يحزه غيره. قرب حرب قبر، البيت من الرجز، ولا يعرف قائله، ولعله مصنوع، ولعله مصنوع. أن يتتعتع، تتعتع في الكلام، تردد فيه من حصر أو عي. أبي طيب المتنبي هو أحمد بن حسين الشاعر الطائر الصيد، كان من المطلعين على غريب اللغة، وشعره غاية في الجودة، يمتاز بالحكمة وضرب الأمثال وشرح أسرار النفوس. ولد بالكوفة في محلة تسمى كندة سنة 303 هجرية، وتوفى سنة 300 54 هجرية. ھەسسان رەزىياللاھۇ ئەنھۇ، ھەسسان ئىبن سابىت دېمەكچى ئىكەن بۇنىڭدىن. ئۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شائىرى ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. پۈتۈن ئەرەبلەر ئىجما قىلدى. نېمە دەپ؟ چۈنكى ئۇ بولسا ئەھلى مەدارنىڭ ئەڭ شائىرراغى دەپ. دېيىلىپتۇ، ئۇ ئادەم 120 يىل ياشىغان بولۇپ، جاھىلىيەتتە 60 يىل، ئىسلامدا 60 يىل ياشىغان دەيدۇ، ماشائاللا. ۋە ئۆلۈپ كەتتى ئۇ ئادەم، ھىجرىيەنىڭ 54-يىلى ئۆلدى دەيدۇ. مۇتئىم دېگەن كىم دېسە، مۇتئىم بەيتنىڭ ئاخىرى چىققان. مۇتئىم ئىبن ئۇدەي ئەدىي. بۇ بولسا مۇشرىكلار كاتتىبېشىنىڭ بىرسى ئىدى دەيدۇ. بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن نېمە قىلاتتى؟ يەزۇببۇ دېگەن مۇنداق قىلىقى. ئۆزىنى بەك قورۇيتتى دېمەككەن-دە، ئۆزىنى قورۇيتتى. ئەنىن-نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولغاندىكىن، رەسۇلۇللانى قورۇيتتى ئەمەس، رەسۇلۇللادىن ئۆزىنى بەك قوروپ تۇرۇۋالاتتى دېگەنكەن-دە. يېقىن كەلگىلى ئۇنىماي، گېپىدىن شۇغۇللانماي ياكى دېگەندەك. بۇ بەيتنىڭ مەنىسى ئەمدى. يۇقىرىدا دېگەن بەيتنىڭ مەنىسى. چوقۇم ئەگەر بۇ ئىنسانىيەتنىڭكى ئۇلۇغلۇقى، ئۇنىڭ شەرىپى، بۇ ھاياتىنىڭكى ئۇزۇن بولۇشىغا سەۋەب بولغان بولسا، مۇشۇ دۇنيادا مەڭگۈ قېلىپ قېلىشقا سەۋەب بولغان بولسا، ئەلۋەتتە مۇتئىم ئىبن ئۇدەي دېگەن ئادەم بۇ مەڭگۈ مۇشۇ دۇنيادا قېلىپ قېلىشقا ئەڭ ھەقلىقراق، ئەڭ ئەۋلاراقتى دەيدۇ. چۈنكى ئۇ خوجايىنلىق ۋە مەجدتىن ئىبارەت بۇ نەرسىگە ئېرىشكەن. يەنى مەجد سۇئدەد، خوجا، ئەپەندىلىك، مەسىلەن، رەھبەرلىك، مۇنداق بىر ئالاھىدە شەرەپ، مەنسەپكە ئېرىشكەن بۇ. كى، ئۇنىڭ باشقىسى ئېرىشەلمىگەن، يېتەلمىگەن، مۇشۇنداق ئۇلۇغلۇق بۇ سۇئدەد، مەجد سۇئدەدكە ئېرىشكەن بۇ، دەيدۇ. قۇربى ھەرب، ھەربنىڭ قەبرىسى دېگەن كىم؟ قۇربى ھەبرىن، قەبرە دېگەن قەبرىنىڭكى قۇرب، قەبرە ھەربىن قەبرۇ. ھەرب دېگەن ئادەمنىڭ قەبرىسىگە يېقىن بىر قەبرە يوق. قەبرە ھەرب دېدۇق-دە ئەمدى. بەيت بۇ ھېلىقى رەجزنىڭ قاتارىدىن. بۇ ھېلىقى ئىلمى ئۇرۇز ۋە قاۋاپىنىڭكى، 16مۇ، ئىمام ئەخبەشنىڭكى نېمىسىدە، 16غۇ دەيمەن، بولمىسا 15مۇ؟ ئاشۇ ھېلىقى بەھرۇل تاۋىل، بەھرۇل قاسىر، ئۇ بۇ دېگەن رەجز، نېمە دېگەن ئىسىم بار. بۇ رەجزنىڭكى. رەجز دېگەن بەيتنىڭ قاتارى، بەھرنىڭ قاتارىدىن بۇ. ھەممە ھەرقانداق بىر بەيت بۇنىڭ بىر بەھرىسى بولىدۇ. يەنى بىر ئۆلچىمى، تارازىسى. بۇ بەيتنى، ۋە قۇربى ھەبرى قەبرىن ھەربۇ دېگەن بۇ بەيتنى دېگۈچە نامەلۇم، تونۇلمايدۇ. بۇ ياسالغان، مۇشۇنداق بىر ياسالما بىر بەيت، مۇنداق دەپ، بۇ دېگۈچى يوق دېمەكچى. ئەن يەتەتەئتەئە دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ تەتەئتەئە فىل كالامى، گەپتە مۇنداق ئېكەشلىدى دەيدۇ، تەرەددەدە فىھى. ئۇ گەپتىچۇ، ھېچقانداق نېمە قىلماستىن، ئۇنى زادى ھەسر قىلىپ بولغۇسىدىن، ھەسر قىلىشسىن، ياكى ئۇنى ئاڭقىرىپ قىلىپ بولغۇسىز ھالدا، مۇنداق گەپتە ئېكەشلەپ ئىككىلەنگەنلىكى. شۇڭا بەزىلەر دەپ قويىدۇ، سەل مۇنداقراق گەپ قىلىپ كەتسە، ۋەلىمە تەتەتەئۇ فى كالامىك دەپ، نېمىشقا سەن تىلىڭنى چاينايسەن؟ نېمىشقا ئېكەشلەيسەن دېگەندە، تەتەتە دەيدۇ-دە. ئەن يەتەتەتەئە دېگەن، تەتەتەئە فىل كالامى دېگەن، تەرەددەدە فىھى، ئۇ گەپتىچۇ كالامدا، يەنە قايتىلاپ، يەنە سۆزلەپ، يەنە قايتىلاپ، مۇنداق قىلىپ، تەرەددەدە، يەنى تەتەتەئە مەنىدە دەيدۇ. ئەبى تەييىب مۇتەنەببى دېگەن، ئۇ ئەھمەد ئىبن ھۈسەيىن، ئۇ بىر شائىر دەيدۇ. تائىر سايد، بۇنىڭكى قامچىسى، ئۇچۇپ تۇرىدىغان دېمەكچى، يەنى باشقىلارنى شېئىر ئارقىلىق قامچىلاپ تۇرىدىغان، مانا، بىر شائىر دېمەكچى ئىكەن-دە بۇ. بۇ ناھايىتى تىلنىڭ ئەڭ غەرىب يەرلىرىگە مۇتتەلى بولغۇچىنىڭ قاتارىدىن. ھەرقانداق تىلنىڭكى، لۇغەتنىڭ ئەڭ غەرىبلىرىگە خەۋەردار بولۇپ تۇرغۇچىنىڭ قاتارىدىن بۇ ئادەم. ناھايىتى غەپلەتتە ئەمەس بۇ. پۈتۈن غەرب تىللاردىن خەۋىرى بار. غەرب تىللارنى، يەنى يات كەلىمىلەرنى ئوبدان بىلىدىغان، مۇشۇنىڭغا خەۋىرى بار ئادەمنىڭ قاتارىدىن دەيدۇ. بۇنىڭ شېئىرىچۇ ناھايىتى سۈزۈكلۈك، ناھايىتى نېمىدە، بىر ئىلغار ياخشىلىقتا ناھايىتى بەك چېكىگە يەتكەندۇر. بۇ ھېكمەت بىلەن ئالاھىدە بولىدۇ بۇنىڭ شېئىرى. ۋە زەرب مەسەللەر، زەرب مەسەل، بىزنىڭ بار زەرب مەسەل دېگەن جىق مەسىلەن. بۇ ھەرقانداق مىللەتتە بار. مەسىلەن، نېمە دەيمىز بىزچە؟ زەرب مەسەل، ئىسنىڭ ئاچچىقىنى مورا بىلىدۇ، دېگەندەك. ئۇنىڭدىن باشقا ھېلىقى، مەسىلەن، بېلىق ئۆزى ئىختىيار قىلىپ تاللاپ ئەمەس، بەلكىم يەمچۈكنى دەپ قاماق قىلىنىدۇ دەيدىغان بىر مەسەللەر بار. ۋە ھېكمەتلەر ۋە دەرب مەسەللەر ناھايىتى ئالاھىدە ئوقۇغان ئادەم. ۋە شەرھى ئەسرارى نۇپۇس، نەپسلەرنىڭ سىرلىرىنى شەرھ قىلىشلار. بۇ ئادەم كۇپىدا تۇغۇلغان دەيدۇ. ئىراقنىڭ ھازىرقى نېمە، مەدىنەتۇ نەجەپ دېگەن يەر شۇ ئەمدى. كۇپە، بۇرۇنقى ئىسمى كۇپە، ھازىرقى ئىسمى مەدىنەتۇ نەجەپ، خەرىتىدە بار ئىسمى. بۇ شۇ بەغداد شەھىرىدىن 60 كىلومېتىر، مۇشۇ بەسرە، جەنۇب تەرىپىگە، كۇۋەيت تەرىپىگە جايلاشقان بىر يەر بۇ. كۇپىدا تۇغۇلغان مەھەللە دېگەن يەردە، مەھەللىدە، بىر مەھەللىدىكى، ئاتىلىتى بۇ مەھەللە كىندە دەپ ئاتىلاتتى. كىندە دەپ ئاتالغان بىر مەھەللە تۇغۇلغان. مەدىنەتۇ نەجەپتە 303-يىلى، ھىجرىيە 303-يىلى تۇغۇلغان ۋە 354-يىلى ۋاپات تاپقان دەيدۇ. خوش. أنى يكون أبا البرية آدم وأبوك والثقلان أنت محمد دەپتۇ. كىم بۇ؟ ئەبۇ تەييىب ئەل مۇتەنەببىنىڭ سۆزى بولسا كېرەك بۇ، ھېلى دېگەندەك، ۋە شېئىرنىڭ بۇ يۇقىرىدا قېلىپ قالدى. والوضع الصحيح أن يقول كيف يكون آدم أبا البرية وأبوك محمد عليه الصلاة والسلام وأنت الثقلان، ثقلان. يعني أنه قد جمع ما في الخليقة من الفضل والكمال، فقد فصل بين المبتدأ والخبر، وهما أبوك محمد، وقدم الخبر على المبتدأ تقديما قد يدعو إلى اللبس في قوله والثقلان أنت، على أنه بعد هذا التعسف لم يسلم كلامه من سخف وهزل. ئەم توغرا ۋەزىيەت، بۇ شېئىرنىڭ توغرا تەرىپى قانداق دېسە، ئەگەر بۇنىڭ توغرا، بۇ شېئىرنىڭ قويۇلۇش تەرىپى، ئەسلى ۋادى بىر قويغۇچى بۇ شېئىرنى توغرا شەكىلدىكى قويغان ۋەزىيەت قايسى دېسە، توغرىسى شۇكى، دېگەي بۇ، كيف يكون آدم أبا البرية وأبوك محمد وأنت الثقلان. مانداق دېسە بولاتتى دەيدۇ. يەنى چوقۇم جەمئىي قىلدى بۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. يعني أنه قد جمع ما في الخليقة من الفضل والكمال. بۇ پەزىلەت ۋە كامالدىن ئىبارەت بۇ خىل ئەخلاقتا جەمئىي قىلدى. يەنى چوقۇم، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەمئىي قىلدى. ئەخلاقتىكى نەرسىلەرنى جەمئىي قىلدى. پەزىلەت كامالدىن ئىبارەت. بۇ يەرنىڭ ئۆزىدە، مەسىلەن، چوقۇم پەسىل قىلىنىپ كەتتى-دە، مۇبتىدا بىلەن خەبەرنىڭ ئارىسىنى. ۋە ئەبۇكە مۇھەممەدۇن دېگەندەك، بۇ ئەبۇكە مۇبتىدا، مۇھەممەدۇن خەبەر. مۇبتىدا خەبەر ئارىسىنى ئۈزۈلۈپ كەتتى، پەسىل قىلىندى. ئۇ مۇبتىدا خەبەر بولسىمۇ ئەبۇكە مۇھەممەدۇندۇر دەيدۇ. ۋە مۇقەددەم قىلىندى، ئىلگىرى قىلىندى خەبەردىن مۇبتىداغا. يەنە ۋە سەقەلانى ئەنتە دەپ. مەسىلەن، ئەنتە سەقەلانى مۇنداق بولغان بولسا بولاتتى. ئىلگىرى قىلىندى خەبەردىن مۇبتىداغا. بىر ئىلگىرى قىلىش تەرىقىدە ئىلگىرى قىلىندىكى، بەزىدە سەۋەب بولۇپ قاپ قالىدۇ. بۇ بىر خىل ئىرماڭ-چىرماڭلىققا، بىر لىبسىغا سەۋەب بولۇپ قالىدۇ. شۇنىڭ چاقىرىپ قالىدىغان مۇشۇ شەكىلدىچۇ ئىلگىرى قىلىنىپ قالدى بۇ خەبەر مۇبتىداغا سەقەلانىنى. ۋە سەقەلانى ئەنتە دېگەن سۆزدە. شۇنداق تۇرۇقلۇقكى، بۇ مۇشۇ ئەھۋالدىن كېيىنمۇ بۇنىڭ سۆزىچۇ بىر خىل، بىر ئاز سوقۇپ، بىر ئاز تەنتەكلىك، بىر ئاز ئەقىلسىزلىك، سەخىف دېگەن ئەقىلسىزلىك دېمەك ئەسلى بۇ. ۋە ھازىر بۇنىڭدىنچۇ خالىي بولالمىدى. يەنى مۇشۇنداق تۇرغان تۇرۇقلۇق بۇنىڭ شېئىرى دەيدۇ. يەنى بۇنىڭ ئۆزىمۇ، بۇ شېئىرنىڭ ئۆزىنى فەسىھ دېيىلمەيدۇ دېمەكچى دەيدۇ. ويجب أن يسلم التركيب من التعقيد المعنوي. ئەمدى ئۈچىنچى شەرت يۇقىرىدا تەقىدىل لەفزىدىن خالىي بولۇش كېرەك دېگەنتى. ما تۆتىنچى شەرت نېمە ئىكەن؟ ويجب أن يسلم التركيب من التعقيد المعنوي، وهو أن يعمد المتكلم إلى التعبير عن معنى، فيستعمل فيه كلمات في غير معانيها الحقيقية، فيسيء اختيار الكلمات للمعنى الذي يريده، فيضطرب التعبير ويلتبس الأمر على السامع. مثال ذلك أن كلمة اللسان تطلق أحيانا ويراد بها اللغة. قال تعالى: وما أرسلنا من رسول إلا بلسان قومه، أي ناطقا بلغة قومه. وهذا استعمال صحيح فصيح. فإذا استعمل، فإذا استعمل إنسان هذه الكلمة في الجاسوس وقال: بث الحاكم ألسنته في المدينة، كان مخطئا، وكان في كلامه تعقيد معنوي. ومن ذلك قول امرئ القيس، قول امرئ القيس في وصف فرس: وأركب في الروء خيپاية، كسا وجهها سعف منتشر. تۆتىنچى، بۇ كالامنىڭ پەسىھ بولۇشىنىڭكى شەرتى نېمە دېسە، تەركىب، يەنى كالامنىڭ قۇراشتۇرۇلۇشى مەنىۋى، ناھايىتى چىگىكلىكتىن خالىي بولۇش كېرەك، ئۇزاق بولۇش كېرەك دەيدۇ. ئۇنىڭدىن سالامەت قالغان بولۇش كېرەك. ئۇ مەنىۋى چىگىكلىك دېگەن قانداق دېسە، شۇكى، مەقسەت قىلغاي مۇتەكەللىم بىر ئىپادىلەشنى، بىر مەنادىن، بىر مەنانى ئىپادىلەشنى مەقسەت قىلغاي. ئۇنىڭ ئۈچۈن بىر كەلىمىلەردىن بىر قانچە كەلىمە ئىشلەتكەي ئەمدى بۇ مەنادا. كى، ئۆزىنىڭ ھەقىقىي مەنىسىدىن باشقا بىر قانچە كەلىمە ئىشلەتكەي. شۇنىڭ بىلەن بۇ كەلىمىلەرنى بۇ ئىختىيار قىلىپ، بۇ ئىشلەتكەنلىكى، بۇ تاللىغان كەلىمىسى، ئۇ مەقسەت قىلغان مەناغىچۇ ئوسۇللۇق قىلىپ قويغاي. ئۇ مەقسەت مۇرادنى ئىپادىلىيەلمەي، مەقسەتنىڭ زىددىدا، مەقسەتنىڭ خىلاپىدا باشقا بىر مەنانى ئۇقتۇرۇپ قالغان بولۇپ قالغاي. بۇنىڭ ئۆزى مۇنداق بولۇپ قېلىپ قالسىچۇ، بۇ تەقىدىل مەنىۋى بولىدۇ. كالامنىڭ پەسىھ بولۇشى ئۈچۈن بۇ خىلدىكى سۈرەتلەردىن، بۇ خىل تەقىدىل مەنىۋىدىنچۇ يىراق بولۇش كېرەك، خالىي بولۇش كېرەك دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ تەبىرات، بۇ مۇتەكەللىمنىڭكىچۇ، بۇ تاللىغان، مەقسەتلىك تاللىغان سۆزى، ئىپادىسى، تەبىرى ئىككىلىنىپ قالىدۇ. قايسى بۇمىدۇ، بۇمىدۇ دەپ، قانى مەقسەت قاندەك دېگەندەك. بۇ يەردىكى ئىش ئەڭگە ئاڭلىغان ئادەمگىچۇ ئىرماڭ-چىرماڭ بولۇپ قالىدۇ. ويلتبس الأمر على السامع. ئىش ئاڭلىغان ئادەمگە ئىرماڭ-چىرماڭ بولۇپ قالىدۇ. ئۇنىڭ كاللىسىدا بۇ مەنا مۇرادنى ئۇقالماي قاپ قالىدۇ، ئايرىيالماي قالىدۇ. ئاشۇنىڭ مىسالى، مەسىلەن، چوقۇم ئەل-لىسان دېگەن كەلىمە بەزىدە ئىشلىتىلىدۇ. مۇتلەق قىلىنىدۇ. ھە؟ مۇتلەق قىلىنىدۇ، بەزى مۇتلەق قىلىنىدۇ. لېكىن شۇنداق، لېكىنلا خالىغان سۈرەتتە ھېچقانداق بىر ئىزاپەت، ھېچقانداق بىر سۈپەت، يا ھېچقانداق بىر نېمىنى قەيت قىلماسلا، ئەلەل ئىتلاق، لېكىنلا قويۇۋېتىلىدۇ. لىسان دېگەن كەلىمىنى. ئەمما بۇ لىسان دېگەن كەلىمە بىلەن لۇغەت مەقسەت قىلىنىدۇ. لىسان بۇ مۇتلەق ئىشلىتىلىدۇ، ئەمما ئۇنىڭ بىلەن تىل مەقسەت قىلىنىدۇ دەيدۇ. دېدى ئاللا تائالا، «وما أرسلنا من رسول إلا بلسان قومه.» ئەي إلا بلغة قومه دېمەكچى دەيمەن دەيدۇ. ئەي يەنى سۆزلىگەن ھالدا ئۆزىنىڭ قەۋمىنى دېمەكچى دەيدۇ. بلسان قومه دېگەن بلغة قومه دەپ مۇنداق كېلىدۇ. بۇ خىل ئىشلىتىش ناھايىتى ساغلام، صحيح فصيح، ساغلام، ناھايىتى ئۆلچەملىك ئىشلىتىش بۇ. ئەمما ئىنسان بۇ كەلىمىنى بىر جاسۇسقا ئىشلىتىپتۇ. لىسان دېگەن كەلىمىنىڭ ئۆزىنىچۇ بۇنىڭغا جاسۇسقا ئىشلىتىلىدۇ، ئىشپىيونغا، دەپتۇ. بث الحاكم ألسنته في المدينة. يېيىۋاتتى-دە، پادىشاھ ئۆزىنىڭ تىللىرىنى شەھەرگە يېيىۋاتتى، دەپتۇ. بۇ ئىپادە، بۇ خىل ئىستېمال، ئىستېمال مۇختى بولىدۇ-دە، بۇ ھاكىم بۇنىڭدىن بولغان. خاتا بىر ئىشلىتىش بولغان بولىدۇ بۇ. بۇنىڭ كالامىدا بىر خىل مەنىي، بىر خىل چېكىك پەيدا بولۇپ قالىدۇ. ھەقىقەتەن قايسى بۇ مۇشۇ تىلنى ئۆزى مەقسەت قىلدىمۇ؟ يا جاسۇس مەقسەت قىلدىمۇ؟ بىر خىل نېمە بولۇپ قالىدۇ؟ بىر ئاڭلىغان ئادەمگىچۇ بىر نېمىنى، بىر خىل ئىرماڭ-چىرماڭلىقنى پەيدا قىلىپ قويدى بۇ. تەقىد مەنىۋى بولۇپ قالدى بۇنىڭ كالامىدا دەيدۇ. يەنە مۇشۇ تەقىد مەنىۋىنىڭ قاتارىدىن ئىمرۇل قەيسنىڭ سۆزى، بىر ئاتنى سۈپەتلەش جەريانىدا. نېمە دەپتۇ بۇ؟ وأركب في الروع خيپانة كسا وجهها سعف منتشر دەپتۇ. مەن گۈزەللىكتە شۇنداق بىر خەيپانە، ناھايىتى ھېلىقى نېمە، بىر ھېلىقى بىر مىنىمەن، گۈزەللىكتە بىر خەيپانە مىنىمەن. چېكەتكىدەك بىر ئاتنى. خەيپانە دېگەنچۇ ناھايىتى ئورۇق، قورسىقى يوغان ئەمەس، يۈگۈرسە ناھايىتى تېز يۈگۈرەلەيدىغان، چاپالايدىغان. چېكەتكە ئوخشاش ناھايىتى پۇت-قولى ئىنچىكە، ئۇزۇن. مۇشۇنداق بىر ئورۇق. دېمەك، قورسىقى يوق دېمەكچىز-ھە بۇنىڭدىن. قورسىقى يوغان قالسا يۈگۈرەلمەيدۇ. مانا بۇ ئاتنى مىنىمەن دەپ، بۇ ئادەم ئۆزىنىڭ ئېتىنى ئالاھىدە ماختايمەن دەپ، ما قىيىنچىلىققا چۈشۈپ قالىدۇ-دە. خەيپانە مىنىمەن دېمەك، چېكەتكىنى مىنىمەن مەن. يەنى چېكەتكە ئوخشاش بىر ئاتنى مىنىمەن دېمەكچى گەپتە. يېپالىدۇ بۇ ئات، يېپالدى بۇ ئاتنىڭ، بۇ خەيپانىنىڭ يۈزىنى سەئپۇن مۇنتەشىرۇ، بىر چېچى، مۇنداق ماڭلاي چېچىكى چۈگۈلۈپ، تۈگۈلۈپ، چېچىلىپ تۇرغان بىر ماڭلاي چېچى ئۇنىڭ ئاتنىڭ يۈزىنى يېپالىدۇ دەيدۇ. يەنى ئاتنىڭ مۇنداق يايلىسى دېمەكچى ئىكەن-دە. ماۋۇ ھېلىقى نېمىسى ئەمەس، يايلىسى توغرا، ما بوينى تەرىپىگە ۋاقىدۇ. ئەمما ما ئىككى قۇلاقنىڭ ئالدى تەرىپىدە، ئوتتۇرىسىدىن ما ئالدىغا چۈشىدىغان بىر چېچى باركەن-دە. بۇنى سەئپ دەپ قويىدىكەن، ما ماڭلاي چېچى. بۇ ئاتنىڭ يۈزىنىچۇ بۇ خىل چېچىلىپ تۇرغان بىر ماڭلاي چاچ، بۇ يېپالىدۇ دەپ قويۇپتۇ. ئەمەلىيەتتە ئەرەبلەرنىڭكى قائىدىسىدە ئۇنىڭ ئوخشاش كۆزىنى، ئۇ ھېلىقى ماڭلاي چاچلىرىنى يېپالغان ئاتنىڭ ئۆزى يېقىمسىز، كۆرۈمسىز، ھەيۋەتسىز دەپ ھېسابلايدىكەن، يۈگۈرەلمەيدۇ، نىشانغا دېگەن ۋاقىتتا بارالمايدۇ دەپ مۇنداق چۈشىنىدىكەن. ما بىچارە بۇ ئېتىنى ماختايمەن دەپ چېكەتكە ئوخشاتتى. ئوخشىتىپ، ئۇنىڭ سۈپىتىنى بايان قىلىمەن دەپ، بۇ ئېتىمنىڭ چېچى، ماڭلىيى، مۇنداق ماڭلاي چېچى بارتى دەپ، بۇنى خورمىنىڭ بىر خىل ساڭگىلايدىغان بىر چۇۋۇق چاچلىرىغا ئوخشىتىپ قويدى. سەئپ ئەسلى خورمىنىڭ بىر نېمىسى بۇ. بىر شېخى. ناھايىتى ئىرماڭ-چىرماڭ بىر خىل شاخ. بۇ مۇنداق يۈزىنى يېپالغان، مۇنداق ئاتنى مىنىمەن دەپ قويدى. بۇنىڭدىمۇ بىر مۇشۇ نېمىدە، كەلىمىلەرنى تاللاشتا، تەبىردە ئىختىيار قىلىپ تاللاشتا ھەقىقەتەن نېمە قىلالماي قېلىپ قالدى. بىر ئىختىياردا بىر خىل يامان، مەقسەتلىك نېمىنى، مەقسەتنى ئىپادىلەشتە كەلىمىنى ياخشى تاللىيالماي قېلىپ قالدى. شۇڭا بۇ يەردىكى تەبىراتچۇ ئىزتىراپاتقا چۈشۈپ قالدى. ئاڭلىغۇچىغا، سامىئىن ۋە مۇخاتەبىنلارغىچۇ بۇ ئىش ئىرماڭ-چىرماڭ بولۇپ قالدى. ئەل خەيپانە دېگەن نېمە بولسا، ئەل خەيپانەتۇ فىل ئەسلى ئەل جارادەتۇ ۋە يۇرىدۇ بىھا ھۇنا ئەل پەرەسۇل خەپىپەتۇ. ۋە يۇرىدۇ بىھا ھۇنا ئەل پەرەسەل خەپىپەتە. ۋە ھازا لا بەئسە بىھى. ۋە ئىن كانە تەشبىھۇل پەرەسى بىل جارادەتى لا يەخلۇ مىن ضعف. أما وصف هذه الفرس بأن شعر ناصيتها طويل كسعف النخل يغطي وجهها فغير مقبول، لأن المعروف عند العرب أن شعر الناصية إذا غطى العينين لم تكن الفرس. ۋاي، نەدە قالدى ئەمدى بۇ؟ لم تكن الفرس كريمة ولم تكن خفيفة. ومن التعقيد المعنوي قول أبي تمام. ئەمما خەيپانە دېگىنى، وأركب في الروع خيپانة دېگىنى، خەيپانە دېگەن گەپ ئەسلى بۇ چېكەتكە دەيدۇ. ئەل جەرادە. پۇتىنىڭ ناھايىتى، پۇتىنىڭ ئۇزۇنلۇقىدا، ئىنچىكىلىكىدە مەسىلەن. مەقسەت قىلىدۇ بۇ نېمە؟ بۇ ئىمرۇل قەيس. بۇ يەردە بۇ ئېتىنى سۈپەتلەش جەريانىچۇ ناھايىتى يەڭگىل ئات دېگەننى مەقسەت قىلىدۇ دەيدۇ. ئېتىم ناھايىتى يەڭگىل. ھەت دەپ بولغۇچە ھۇت دەپ تۇرىدىغان، ئاتا دەپ بولغۇچە چاپا دەپ چېپ بولىدىغان، يۈگۈرۈپ تۇرىدىغان. مانا پاراسلىق خەفىفنى مانا مەقسەت قىلىدۇ دەيدۇ. بۇنىڭدا مەسىلە يوق. وهذا لا بأس فيه. ۋە ئەگەر، وإن كان تشبيه الفرس بالجرادة لا يخلو من ضعف. گەرچە بۇ ئاتنى بۇ چېكەتكە ئوخشىتىش ئاجىزلىقتىن خالىي بولمايدىغان بولسىمۇ، خەر ماقۇل، مانا چاتاق يوق دەپ تۇرايلى. چېكەتكە ئوخشاتقانلىقىنىڭ ئۆزىدە، بۇ ناھايىتى بۇ ئاجىز دېگەنلىكنى ئۇقتۇرۇپ قالدى ھەم بۇنىڭدا. خەر ماقۇل. بىز بۇنىڭدىن كۆز يۇمۇپ تۇرايلى. بۇمۇ ماقۇل دەيدۇ. وإن كان تشبيه الفرس بالجرادة لا يخلو من ضعف. گەرچە بۇ ئاتنىڭ ئۆزىنى چېكەتكە ئوخشاتقانلىق ئاجىزلىقتىن خالىي بولمايدىغان بولسىمۇ، خەر بۇنىڭ چاتاق يوق، ماقۇل. ئەمما بۇ ئاتنىڭ ئۆزىنى سۈپەتلەش، شۇنىڭ بۇ ئاتنىڭ ماڭلاي چېچى ئۇزۇن دېگەنلىكنىڭ ئۆزى بىر خورمىنىڭكى ھېلىقى نېمە ئوخشاش، چاچلىرىغا ئوخشاش، خورمىنىڭكى شاخلىرىغا ئوخشاش. كسعف النخل. يېيىپ تۇرۇپتۇ. بۇ خورمىنىڭ ھېلىقى شاخلىرىغا ئوخشىغان بۇ چاچ ئاتنىڭ يۈزىنى يېيىپ تۇرىدۇ دېگەنلىكىمىز بۇ قوبۇل قىلغىلى بولمايدىغان گەپ بۇ. چۈنكى ئەرەبلەرنىڭ قارىشىدا تونۇشلۇق بولغان مەسىلە ئات ھەققىدە. چوقۇم بۇ ئاتنىڭ ھېلىقى ماڭلاي چېچى، يەنى پېشانىسىدىكى چاچ قاچان بۇ ئىككى كۆزنى يېپىپ بارسا، ئات ناھايىتى نېمە قىلالمايدۇ، بۇ ياخشى ئات ئەمەس دېگەن مەسىلە تونۇشلۇق. بۇ مۇنداق قارايدۇ بۇلار. بۇ ھەم ئۇ ئات يەڭگىل ئەمەس، يەڭگىل دېگىلى بولمايدۇ بۇ. ئۆزىنىڭ كۆزىنى يېپىپ ئالغانلىقنىڭ ئۆزى قانداق يۈگۈرەلەيدۇ بۇ كۆزىنى نېمە بارسا، بۇ ئورىۋالسا. دېمەك، مۇشۇ نېمىدىكى تاللاشتىكى، تاللاش جەريانىدا بىر خىل ياخشى كەلىمىنى تاللىيالماي قېلىپ قېلىپ، بۇنىڭدىن بۇ تەقىد، مەنىۋى تەقىد يۈز بېرىپ قالدى، دەيدۇ. ومن التعقيد المعنوي قول أبي تمام. ئەمما تەقىد مەنىۋىنىڭ قاتارىدىندۇر، يەنە بۈگۈن مۇشۇ يەرگىچە ئوقۇپ تۇرامدۇق يا؟ مۇشۇ يەرگىچە ئوقۇپ تۇرايلى بۈگۈن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.